سلام تكتاتلتي اسملي انترتينمنت لومي ندحرت تملسنا حدا كابتوم اب تاريخ موزيكانا عابي ابركتو زلو دمصاوي كزكاكركم نسو جما دمصاوي برهس بغادس نهروي حين دايرو بالحبايب دمصاوي برهس بغادس بتعمات زماتاتون ترجم زلوم قطمتاتون زفلت فتون دمصاوي لومي مس دمصاوي برهس بغادس نزهلونا صانحيت حبيركم مسانا نكتكتاتلو بتحتنا يعدمكم سلام زخبركا غشاي ادمي اخبركا اب اسملي انترتينمنت بممصاخا بشمين بشم تخاتلتين قبل بي مسكن شمكان موياخان اللالينا اسملي انترتينمنت موزيكኛ ونخي درعኛ ونخي ጥበበኛ ونخي نتبهالي تفالت يتقد መንገድታት ብጣዕሚ አፕሪሺየት ዝገብሮም ብረት ያበልና እግረ መንገዱ ቋዕ ተራኸብና ያው ሽመይ በረስ ባጋድስ ይዝባሃል ባህላው ሙዚቀኛ ኣብ አርቲ ዝንቀሳቀስ ኦሬዲ ድራማ ወን ይሰርሕ ግጥም ይዝኒየ ይደርፍ ቡኡ ያፍቱ ህይወት ንሱ ዝነብር ማለት ክብረት ይሃበለይ ድምጻዊ በርህስ ወጋድስ ሎማዓንቲ ንዓኻ በመርካበይ ብጣዕሚ ደስታ ተሰሚዑኒ ኣለሞ ብዛዕባ ኢሮብ ይኹን ብዛዕባ አርት ብርክት ዝበለ ሕቶታት ኣዳልየልካ ኣለኹሞ ምሳና ኮይንካ ዘለካ ሓሳባት ንከተካፍለና ብትሕትና ይዕድም ንመጀመርያ ማለት እዩ ናይ መጀመርያ ሕቶ ዝኸውን ድምጻዊ በርህስ ወጋድስ ኣብ ማሕበረሰብ ኢሮብ ናይ መጀመርያ ኣልበም ዝሐተመ ድምጻዊ ብምዃንካ ከመይ ይስምዓካ እንታይ ዓይነት ተጓኒፎታት ከ ነይርዎም እዚኣ ኣብራሃርሄልና ማለት ትክክል ያው ህዝቢ ኢሮብ ሓደ ማሕበረሰብ ሓደ ቋንቋ ሓደ ባህሊ ከዓቢ ክነብር እንተኮይኑ ይውለድ ይፍጠር ይውለድ ይዓቢ ይመውት ስለዝኾነ እቲ ካብ ዝቀትልዎም ሓደ አካልታይ ብቲ ቋንቋ ዝደርፍ ተዘይሃልዩ ብቲ ቋንቋ አርቲስታት ተዘይሃልዮም ብቲ ቋንቋ ዝሰርሕ ማሕበረሰብ ተዘይሃልዩ ሙዋቱ አይተርፍን በቃልና መንመነ ይዝኸይድና ማሕበረሰብ ኢሮብ ዝኣክል ጥዑም ባህሊ ጥዑም ባህሪ ጥዑም አመጋግባ ስርዓት ስነ ምግባር ፍርሃ እግዚአብሔር ዘሎ ማሕበረሰብ ያው ደርፊ አርቲስት ደረፍቲ ከየንቲ ድራማ ሰራሕቲ ፊልም ሰራሕቲ ኮሜዲያን ክሉ ስለዝግባእ አፍቲ ሞያንሱ ኦሬዲ ናይ መጀመርያ ካሴት በዓቅመይ ሰሪሐ ያው ምስራሐይ ከዓ ነቲ ማሕበረሰብ ዋላ ዝምጥ እንተ ዘይኮነ ደስተኛ ንማሕበረሰብ ኢሮብሲ ሓደ ካሴት ናይ መጀመርያ ኣበርኪተለኹ ክብል ከለኹ ኣነ ውሽጠይ ደስታ ይስምዐኒ ማለት ክብረት ይሃበለይ ድምጻዊ በርህስ ወጋድስ ቀጻሊ ድማ አርቲ ናይ ሓደ ማሕበረሰብ ባህልን መንነትን ከምኡ ድማ ፖለቲካውን ማሕበራውን ጸጋታት ንምንጽበራቅን ንምልላይን ዓብይ ተራ ስለ ዘለዎ ብኡ አንጻር እንትርአ ክንደይ ዝኣክል ክያዶ ከይድና ኢልካ ተሓስብ እዚኣለ ኣስፊሕ ኣቢልካ እስኪ ግለጸልና እቲ ማሕበረሰብ ኢሮብ ብጣዕሚ ንቑሕ እዩ ምሁር እዩ ግን እቲ ኢሮብ ዘውግዕ ማሕበረሰብ ንእሽተን ስለ ዝኾነ ኣብ ትግርኛ ኣብ ኣምሓርኛ ኣብ ካልእ ቦታታት ሞያተኛታት ኣለውና እዮም ግን ብትግርኛና በአምሓርኛ ዝሰርሑ ሞያተኛታትና ኢሮብ ዲዮም አይኮኑን ወንድ ፈልጦም ነገር የለን ኣብ ቋንቋ ኢሮብ ኣበርክቶ ውን ክገብሩ አይኽእሉ ምክንያቱ ብቲ ዝሰርሕዎ ዘሎ ቋንቋ እዮም ኣበርክቶ ክገብሩ ዝኽእሉና እቲ ባህሊ
مس ولدنا يتونا مس ولدنا يتمسريتو تي طعم زيما طعم درفيتو قطمي تماسنه تو ديجي مس ولدنا يتمسريتو جن بزمناوي اكشن سريحكا ناب راديو ناب تلفزيون بكاسيت درجه قاله اي نبرن كاب كاسيت درجه ناب محبرسب كاب زقالاقل كباب 18 عامت ابزنا هنا عدمي قدمنا اياتاتنا بعل ممهر مباي تسفاي غرماي زمرحم نفسير تسفاي غرماي زمرحم بعل ممهر مباي بعل نفسير دستا باغراي بزحات اياتاتنا بجروب كوينهم بقرار بخبرو اب عامه بعالات اب تمرتيات بتابياتات نازورو في عديس ابا ون مصيوم بحال نخفالطو عبيت مكراتات غيروم يوم بتناتاتهم كعه تمسريتنا انساتهم نعنا بقى مسرت كوينومنا نحنا خا بكاسيت درجه خ كما غيرخا خسراح يخيل بزبل بكاسيت درجه سريحنا حزي قدماي كاسيتي 18 عامت غيرلو كافتو كاب كلتش مليون من دحرك شحيت زلو ግን ብዙ ካሴታት አሎ ኮሜዲያናት አሎ ፊልሚታት ውን አሎ ጋዜጠኛታት አሎ ቋንቋና ብሬዲዮ ይመሐላለፍ ቋንቋና በቴሌቪዥን ይመሐላለፍ ጽቡቅ ያዶታት እዩ ማለት ዝሐሸክ ያዶ ይኻ ክትብሎ ትኽእል ግን ነቲ ማሕበረሰብና ብዝምጥኑ መንገድ ግን ገና 10% ሆነ ስራሕና ንዝብል ሓሳብ ይዘለና አለ ማለት ከም አርቲስታት ኢሮብ ሓደ ጥንክር ዝበለ ውዳበ ኣለና ዶ የብልናን ኣብ ዝብልን ንቐጻሊ ድማ ብዛዕባ ክኸውን ኣለዎ እትብሎን ሓሳብ ኣካፍለና በርግጥ ውዳበ ይዝዕቢ ውዳበ ሓይሊ ውዳበ ጉልበት እዩ ውዳበ ትምህርቲ እዩ ከም ውዳበ ናትክን ኢሽተን ናተይን ኢሽተን ናይ ሓደን ኢሽተን ተኣኪቡ ውዳበ ማለት ብጣዕሚ በቃ ክኸውን ዘሎ ጽቡቅ እዩ ነይሩ ግን ኣብ ውዳበ ድኽመት ኣለና ኣብ ውዳበ ድኽመት ዘለና ንምንታይ እዩ ኣብ ውዳበ ጠንካራታት ዘይኮንና ንምንታይ እዩ ውዳበ ንኽህሉ ውዳበ ንኽጥንክር ውዳበ ሓይሊ ስለ ዝኾነ ናይ አፍሪካ ኩብሎ ይኽእል ዋላ ናይ ኢትዮጵያ ገለገለ ናይ ትግራይ እንትን ተዘይበልና ጠቕላላ በአፍሪካ ደረጃ ውዳበ ይፍራሕ እዩ ውዳበ ንምንታይ ይፍራሕ ሓደ ሰብ ሓደ ኣካል ክኸውን ክጥንክር ገለገለ ናይ አፍሪካ መራሕቲ ኣይደል ስለዚ ክትውደብ ከለኻ እርስ በርስኻ ከም ትባኣስ ከም ትጋጮ ወዲብካ ከምዘይ ትቅጽል ጉልበት ከምዘይ ይህልወካ እዩ እንኳን በአርት ደረጃስ በማህበር ልማዓት ኢሮብ ደረጃ እንኳን ብዙሕ ጊዜ ነቲ ማሕበረሰብና ጠንካራ ዝኾነ ሞራል ዝኾነ ማሕበር ኣፍታ ቢሮ ሰርሕ ሰራሕተኛታት ኣፍታ ቢሮ ወይ ከዓ ቦርዲ ናይ ቦርዲ መተሓባበርቲ ዝበሃሉ 7 ሰባት ኣለዉ ምስ ባእታቶም ይትባኣስ ጅምር ኣብ ታሕቲ ማሕበረሰብ ኣይኮነን ኣፍታ ሓንቲ ቢሮ ብዝሰርሑ ሰባት ባእሲ ይጅምር ማለት እዚ ከዓ ኮነ ኢልካ ዝግበር ነገር እዩ ውዳበ ንኽህሉ ጥንካረ ንኽህሉ ሓቢርካ ንኽሰርሕ ናይ መንግስቲ ፈቃድ የድሊ ፈቃድ ማለት ወረቐት ኣይኮን ወረቐት ፈቃድ ወረቐት ይብናካ ኣለና መባል ኣይኮነን ፈቃደኝነት ናይ ውሽጢ በቃ ሓቢሮም ዓብየሎም ዝብል ድልየት ክህልዎ ክኽእል ኣለዎ ተዘይ ኮይኑ ከመይ ገይሩ ከም ዝብትነካ ኣነ ንስኸን እንኳን ግሩፕ ኮይንኻ ማሕበር መስሪትካ ጥንካረ መስሪትካ ክትነብር ኣይኮነን ሰብኣይን ሰበይትን በዓሉስ ከመይ ገይሮም ከም ተደልዮም ከመይ ገይሮም ክበታትንዎም ከም ዝኽእሉ ይፈልጡ እዮም ማለት እዩ ስለዚ ውዳበ ይብልና ውዳበ ኣይከኣልና ውዳበ ንኽህሉ ሕፅር ብዝበለ መንገዲ መንግስቲ ፈቃደኛ ክኸውን ኣለዎ ማለት እዩ እና ኣብ ውዳበ ድኽመት ኣለና ብውዳበ ጽቡቅ ክንሰርሕ ከም እንኽእል ይኣምን ግን بتقرأي درجة يكوننس بيروب درجة يكوننس بتقرأي درجة
توم ودابتات بشوم ينزلوا أمبر أوشتن بدم بسود بايكون بزح ترجم زلونا يكون نا بيروب درجة كنودب موكيرنا هنا بتجراي درجة ون كنودب موكيرنا هنا جن أفتو دابة منجست فقارنيا سلزي يخون عندما نجرو أمونغو خاتيو كم تباتات نيز جبرة كامالتي كلا هاود دابة تعجستي عقلي جل يدلي تولو لوت زي كم تسيخلي بين خاوي خاتو تروخو لوتي أو دابة جوي خازيك تروخو تخليها دحار بتعجستن بعقل اللي حرت تسبيها جن كم ودابة تنكرنا لوات نجار زي كل خالي قلنا أفتو ودابة عبي كفتة لنا ودابة يلن كتبليو تخيلي أيتو سلا زي تمكرا يكون أي كألنا المال تحسوساتنا إن ودعنا إنامو كابناي ألبومكا يخون نتسلا زيماتاتكا بزي بلسا اتفتوى درفي زتوسنا أسمعنا ممرات دما قديت أيو ياو كلهم بلوسات جن الصوت تمرت نسي بلن مكنات أنا يبلالس من كلهم بلوسات ليه صراحة معنا يبلالس من ما تسخسكي بقى زي أتتخون مش على خطة دز لتك اقرا من قدو كن درفقه بطعمي دست بلني يسمله يتصللو نيشتن ያው ዘሎ ኩነታት ገለ ደርፍ ንምስራሕ ዘይምቹ ኩነታት ክህልወክ ይኽእል እዩ ግን ቀጽልሉ ሙዚቃ ቀዲንካ ወይ ዘይመታው እዩ ወይ ከዓ ምቕጻል ዝኾነ ማሕበረሰብ ዘልመድካዮ ክትተርፍ የብልካ ከምዚ ሚካኤል ትሰሚ ነይርካ ሓደ መዓልቲ እንድሕር ኣቋሪፅካ ገለ ይቁጣዕ ገለ ዝበሃል ደሎ ባዕልኻ ትበልዖ ነገር ኮይኑ بعلتنا نسمعو تعومات زي ما تاتك عن حنا خنقطع للنخل أب سرحكي تنكرخت كده لك تيجي سلسلة كان نريد قبل كده بس جيت كتلالو يتسجبر الشيء نعكم تزنا نوت بناتي مرتشة أوكي ولي كل ويكعب على كذبة تمرد بس البل النياتي ولي كل هالشي زتوسنك عاس أسمع ناس كتاب النياتي ولي كل تبلر فيه أبوك سعسعلك حسبنا نيرة أنا رادي نيرة نتلاقي قلي زحان زرو هاو جنا نقصل لنا أنت علنا معلت لنا زي نايروب بحلي نايتجراي بحلي أبزينا حدا ساعات ناكلت ساعات أو جحاز ود أيقونة بزح زي لعله مر استاس لزلو كالي جيزه عنو قعد لبنا عزي نيات دخيلك نيات ريدي إن نياتي ولي كولي نايل كادلي وداعي إن نياتي ولي كولي عرف نايكي كادولي وداعي أكهادن جماليو كهينيلي أكهارده قلوب ماليو كهينيلي إننيات يولي هاسيولي يولي وجاعو لا تحليلي وجاعو لا تعيلي يا عندنا كبرتها بلنا برهس وقادس بتعمل دس بهاري دس زبل زي ما باخن نقرع بحكي تعمي خجوبس እና ያንልነ የክብለካ ዝደሊ ብመመሳል ድማ ኣብ መወዳእታ ብዛዕባ ኢሮብ ይኹን ብዛዕባ ኣርቲ ኣጠቃሊላ ቢልካ ተመሓላሊፎም እትደሊ መልእክቲ እንተሃልዩ ዕድል ክበካ ኣርቲስት በርሀስ ወጋዲስ ድምፃዊ በርሀስ ወጋዲስ موتاي بزعبة زبيرو بزعبة تقلال حزبي حزب مالت بايزو حزبي بقى حزب تقلل بزبالة حزب مالت حزبي مو حزبنا بقى كله مالت حدا زي كونه كله أب تجرى له እግዚአብሔር ካብ ችግር ይገላግሎ ይኻ ክትብል ትኽእል ናትና ግን ናይ ህዝቢ ኢሮብ ግን ዝኾነ ሰብ ባይዞይ ፀገም ካብ ገዝኡ ጀሚሩ ይኸውግዕ ዘሎ ምክንያቱ ዝሪኦ ካብ ገዝኡ ጀሚሩ ዝሪኦ ነገር እዩ በወረ ሰምዖ አይኮነን بعينها تري حق ዝብሃል ማለት እና
أبانا قنت نيشتن تزقم بزح عام سلطان حمالج بقى زي ناي حاجة ناي زقربا جيزا يكون ناي زي كلتا عامت ناي سلسة عامت ناي 4 عامت تجرا يكون أبانا زلو تجرنا نبزح عامتات صنحي ودب سلا زخونه كاب جيزة طاليان كاب جيزة جل جميرو ولدنا بتارك أبورد روانا مالك هزبيرو تنكرايو تأميني يبلن لمنا يفوتون كي لمن ممات يمرز ناتقتل سوق مبالي يمرز وعوع خبلا يخيلن أنا أفتنا هنا عدمة أفتنا تاي ناتكن عدمة بعلوس كل جيزة بقى بوردر كل جيزة وتادر كل جيزة ناينتنا تيتي توكس ناينتنا قفت توسيدن ناينتنا لحم توسيدن قالنا توهالت ود 8 عامات سي تسفى قريتو سدد زخدلو عدي بايزي تاريخ زين مجمريا جيزة محبرسب إيروب استقبر تاريخي ود 8 عامات كشك قليلوس نسرائيل زخدلو عد مالتي متى ود 8 عامات نابته كريستيان ناب صلوتي زخدمبر زبلع 6 سينو ما يكونون بقى تزريو سمعو ነገር በቃ ታይንታይ ትለጠፍ ሃይማኖት ዝንምከሐሉ ሃይማኖት ይጠፍ ዝንምከሐሉ ፍርሃ እግዚአብሔር ይጠፍ ቱባህልና ይጠፍ ቱባህርና ይጠፍ ከጠፍ ዝደለ ማህበረሰብ ሲ ወታደር ማእከለ ቀምጠሉ ከም ዝባሃል ማለት ግራባትና ጠፊዮም እንስሳትና ጠፊዮም ብግራት አይኮናን ማሐደር ነርና በእንስሳቲና እዚ ዘሎ ሪያሊቲ ሐቂ ወታደር ኮፈብ ዝበለሉ ሃይማኖት የለን ሓዳር የለን ገለ የለን ጓል የለን እምነት የለን ኩሉ ስደት ጥሚየት አገራባትና በሪሱ እንስሳትና ተወዲየን ገለ እንዲያም ጠንካራ ማህበረሰብ ተሐዚ ዘሎ ናይ ክልተ ዓመት ናይ ችግር ከዓ ምስቱ ማንም ትግራዋይ ሓቢሩ ይጋፈጠሎ ማለት እና ነዚ ማህበረሰብ በፉሉይ ክንዛረብ ከለና ሁሉ ጊዜ ኢሮብ ክንብር ከለና ኢሮብ ስለዝኾና ዘይኮነስ ካብ ኩሉ ንላዕሊ ተጽዕኖ አው ስለዘሎይ ካላይካ ናሃና ሰብ ባህሪያቱ አይዛረብ ሱቅ ይዝብ ወላ ክትዛረበሉ ሱቅ እንደበሊ ሃትባሃል በቃ ደሓና ሱቅ በቃ እግዚአብሔር ሎ ሱቅ በሊ እግዚአብሔርን በጣም ተጸኒንና ማለት ንማስ ከም ዝረደናው እንደ ግራይ ዛትወካ ማለት ከምቱ እምነቱ ከምቱ ባህሪያቱ ከምቱ ልግሱ ከምቱ የዋህነቱ إسران شو عتن تولدي 30 تولدي علتو أبزلو أكبابي زقطر محبرسب كافتا إسران قالن تولدي زقطر الله محبرسب بوتاو تسديدي زنب قاليو بليبيا كلتا حواتسي حدا بيمن يقوي حدا بليبيا يقوي 3-4 خوينهم ليبيا ياتو بقى حزب هايزوي بزعب حزب يروب زلو صقم بقى نا عالم اقف بومان رايت دي بغزعب جلسي بقى زخونه ነገር እንድሕር ዘይተገይሩ ተማሕበረሰብ ኢሮብ ዝበሃል ትጥዑም ባህሊ ዘሎ ትጥዑም ምግቢ ዘሎ ትጥዑም ባህሊ ትጥዑም ስነ ምግባር ዘሎ በቃ ኢሮብ ዝበሃል ማሕበረሰብ መሰረት ናይ ኢትዮጵያ ዝኾነ أبنا إثيوبيا عبي مسرت زلهم محبرسب إيروب مالت أب تقرأ عبي بقى مسرت زلهم محبرسب مالت حزي إزيوم يطفولو إزيوم نخي طفوها منتنا بهرنا تولدنا هيمانوتنا أمنتنا فرها እግዚአብሔርና በቃ ሁሉ በቃ አማ አባ ሓሽዋት ተደፈ ማይ ዝኸውን ዘለና كلها عقم زلنا حزانه سخاس إيكا زي تدرف يقول نمن يخدرف صبحت محبرسب تزي هاليس أنا نمن يخدرف أنا أكتيفيست يكونكم بس على بوليتيكا كزارب مبتي يبلين بقى أنا موسيقى بس على قطوي بس على زي ما يكسر زلنا كلها مات إيش ولا سلام منفساون سلا تصلتون دي زملكتو سلام محبرسب ندحر زي زارب كوينو صباح وقش اندي تاي ملكو تخون فيديو بلنا
نمن صح نمن يمو سبسي بخمر نمن يو خصليلو تصليلو سب ندحر زودهالو ባህሪያቱ ዝቀይር እንድሕራልዩ ስደት ይኸይድ እንድሕራልዩ እና ነይሩ ዝበሃል ከም ታሪክ ቅድመ መብፅሓና ኩላህና በብዓቕምና ናብ ዓለም ኣውያትና ክነስምዕ ኣለና ዝብል ሓሳብ ኣለኒ ኣነ ይሕልክ ምርር ስለ ዝበለኒ ውሽጠይ ብዙሕ ዕንቅፋት ስለ ዘለኒ ውሽጠይ በቃ ስለዚህ ስምعني ስለዚህ ናደደ ውስጤና ድምጽ በረስ በጋዲስ ሰሃ ዝነርና ጊዜ ብጣዕሚ ደስ በሃሊ መሃሪን ምቁር ጊዜ ነርና ሓፀን ሓበርና ፀንሕና እሞ ብረት ይሃበለይ ኣብ ገጻሊ መድባት ሓበርና ሓንሳብ ንሰርሕና ገጻሊ ክሳብ ንረኸብ ተሰናይ ናኻ ክብረት ይሃበለይ በርስ ያኔለይ ባይ ባይ ክብረት ይሃበልና I love you እንወዳቸዋለን በመንገድ ላይ የድምጻዊ በረሃ ስባጋድስ ኢሮባ ባህላዊ ሙዚቃን ሾፌሩ እየጋበዘን ነበር ኢሮባ ትርጉሙ ወደ ቤት اسم الانترتينمنت